نظم، منهنجو انتظار اجايو اٿئي، لطيف اياز پنهور. تون سمجهين نٿو ڇو؟ ڏس، تنهنجو قسم، آڳاٽن سمورن صنم قدن جو قسم منهنجو انتظار اجايو اٿئي. تنهنجون باوفا ادائون، من موهيندڙ نگاهون، سڀ سجايون پرين پر اهي سڀ ادائون زندگي سان وفائون منهنجي پرواز جي رستي روڪ لاء ڪافي ته ناهن. تنهنجو دلڪش حسين سراپا ۽ سڪ تنهنجو دلڪش حسين سراپا ۽ سڪ منهنجي توڏانهن ڇڪ ۽ پريتم هي عشق سڀ حقيقت بيشڪ مگر او پرين منهنجو انتظار اجايو اٿئي. مان آيس ته ڇا، نه آيس ته ڇا، ڏس ته زندگي جو ڪاروان هلندو رهيو، سڀ ٿيندو رهيو، اهو ئي پرين جو اڳي کان هيو. بدليون حسرتون نه بدليو زمان، مڪي ويندا رهيا پر اهي ئي مڪان. خوشيون خواب سڀ تياڳ. نه اڙي پرين تون سمجهين نٿو، ماڻهو مٽبا رهيا، زمانو مٽجي نٿو، اهو الميو ازل جو لکيو. نه اڙي پرين اها مڪاري بدمعاشي لفظن سندي ڦيراٽي اٿئي، جنهن ازل کان احساسن امنگن جي هر سواس کي سنگسار ڪيو، ڌڻي ڌار ڪيو، اڃا نينهن ڪوئي سر بلندي ٿيو. مگر ياد رکجان او منهنجا پرين، ابد تائين ته نه رهندو تسلسل اهو. زندگي جي ڪرموڙي اک مهٽي جاڳي اٿي، سڀن خوابن جي سمجهه ته ساڀيان اٿي. آء ته وڇوڙي جي پرحسن درد جو پيالو پي سڀ نڪري پئون هڪ احتجاج ٿي. ڏس ته سرخ نور سورج جو اڀري پيو. ڏس ته سرخ نور سورج جو اڀري پيو گواهي اٿئي هن جڙتو جڙاء جي ڀڃ ڊاهه جي نئين ٺاهه جي ان انسان جي جو تحقيق هن ڌرتي مٿان امن انسانيت ۽ محبتن جو پيغمبر اٿئي. اچ ته اوڏانهن هلون سڀ گڏجي کڻون ڪروڙا وکون. اچ ته اوڏانهن هلون سڀ گڏجي کڻون ڪروڙا وکون اچ ته آدم جي نئين سر تخليق ڏانهن ڪا وک ئي کڻون بس نڪري پئون جي نه ته پوء پرين منهنجون راهون جدا منهنجا رستا جدا مگر منزل اها جي نه ته پوء پرين منهنجون راهون جدا منهنجا رستا جدا مگر منزل اها منهنجي آزادگي کي تنهنجون باوفا نگاهون ٽوڪي ته سگهن ٿيون روڪين ته ڪيئن تون دلگير نه ٿيء، پاڻ ملنداسون وقت جي هر وٿ مان نروار ٿي، مگر هينئر هن هيڏي سوداء آڏو پرين، منهنجو انتظار اجايو اٿئي. 1997.